ذهنی مریض چیا گوشنتے و ذهنی مریض کجام انسان گوشنتے مرچی منی گپانی وجہ ناگمان بلوچ ہچو ذہنی مریض جوڑ بھی تگ ناگمان مانا منی بازار بلو زرگرے مینڈکیں کچھ کے مانا یک کے کچھ کے وقتی ہڑکا ہے گیت نا کچھ ہر کسا راشید ہر کسا دپجنت ہر کسا ورگ کوشش کنت نی یہ بیچارہ منی گپاں چے ہچو ذہنی مریض جوڑ بھی تگ ہر صحب چوابا پاد کہت یک ویڈیو علموت یوٹیوب آئیر کا انور غلام خلافہ پروپیکنڈا کنگا یہ ایشو اشیے مریدانی مکاری و چالاکی و چابلوسی و پروپیکنڈا کنگ دیریں کے شروع بیتگاں بلے نی یہ پدراں و ظاہراں دیما آئے گایا شاید دیرے کار بندات کتگ باز برما وجہ حیر بیار مریے اکسانی سرا لائق داتگ یا کومنٹس کتگ کہ وجہ سلامت باتے ایشان دمانا اتی کومنٹس آنی تو کا بری بری اتی سنگتانی دیوان ہمیں پروپیکنڈا مکاری کتگاں کہ انور غلام حیر بیار مردمیں اگر میں وجہ براہم تک بکتی ہے اکسی سرا لائق کتگ یا کومنٹس تک وجہ تو سلامت باتے ایشان منا عودہ ہور کتگ گم اگر میں وجہ اکتر مینگلے یا کہ ہدایت الرحمن اکثر سرا لائق کیجئے تک کومنٹس کتگ یا پوسٹ کتگ یہ واجہ منا اکتر مینگلے ہم مردم کتا یہ واجہ منا ہدایت الرحمن ہم مردم کتا یعنی کہ ماں ہر جاگہ کے یک عکس اس طرح کومنٹس بکنا یا کہ بکشن کو وجہ تو سلامت بات ہے بحیثیت بلوچ یہ مردمانی لاپ درد کنگا شروع کن یہ منا روچی یک مردمی گما ہور کنت روچی یک مردمی پارٹی ترجمان یا کہ آئیے ہمراہ کننتے بیچارہ نے وقت نظام کہ ماں کجام پروپیکنڈا یا بکنا کجام مانجا یا چالا کیا بکنا کجام وڑا مردمان بگشاں کجام وڑا انور غلام خلافہ پروپیکنڈا بکنا کہ انور غلام ملانی ترجمان ہے انور غلام ملانی حمایتی ہے انور غلام پلانی حمایتی ہے انور غلام چوشکا انور غلام آکا انور غلام کردار ہوں راج دی مایو ناگمان کردار ہو راج دی مایو فیصلہ کنوک راجیں تو تی مرید نہ بابلو بلے منی واجہ نی قوم سرپدیں بلوچ سرپدیں زان تی ڈولیں مکار و چالاکاں کہ بلوچانی نام گپتا بلوچانی شہیدانی نام گپتا گریبانی نام گپتا یورپا شد گئے نہیں تو نزان ہے یک انور غلام یا کہ تی دیما وشتاتا و تچکیں گپی جتگی ترا یک ذہنی مریض دی جوڑ کتا اسے چیزانک بھی کہ تو چچو ڈپریشن تو کا ہے تو چنچو تکلیف ہے سر جنگائے کہ ادھا یکی چو ہمت نکو یکی من دیمان نوشتات کہ میر ناگمان بلوچ کے یک بکواسی کنگے ای دیما بوشتی ہے مکن بکن بلے یہ بیچار گیا انور غلام سیدھا سادہ تچکین چس غیر کچرائیں سیاستہ چے پاک صرف بلوچ حمایتہ کان بزدگ حمایتہ کان راست حمایتہ کان اشیاء چو ہمت چتا بیتا کہ میرے پاس واجہ میر ناگمان دیما بوشتی تو بوشی کہ تو ردے نیترو ہنچو ڈپریشن تو کا جت گئے ہنچو گنوکی کن گئے چو ہڑکی گئے کچھ کے پیما روچی پوسٹی کنے مرچ کی نوکی پوسٹی کو تکی کہ انور غلام پاکستان پرستے مولانی ترجمان راست دروگ ہر روز تو یک پوسٹی بکا ہر روز تو یک ویڈیو جوڑ بکا بلے گپا من ناگمان کہ انور غلام اترا ذہنی مریض جوڑ کو تو ڈپریشن تو کا شت گئے تی مانا میں بازار بلو زرگل منڈ کو مانا ہے یک کے ہر کسا دپجاں ہر کسا گندی راشتے بلے انور غلام تی دیما وشتاتا یاد بدار ہرچ منافقے گا ہرچ مکارے گا ہرچ تیپے میں ودگڑیں ذات کارو و تا سیاسی جہدکار کنوکانی خلافہ وشتا تک شمار دروگ بندگا نیلی پچا کی ہشتا دے دور نہیں 2020 تو سائیں یاد بدارت ودگڑیں دانشور و ذات کارو سیاسی جہدکاراں سلامت بات ہے زندگ بات انور غلام جنگا ترمپانی اور سریں آگے دیکھو ہوتا ہے کیا بلے